جرم ما وقروا بيت مخري منجست تجراي بيت مخرو قالوا سنتاتون وسيلنا بصراحات يلو سلازلومي بزعوا يتوصلوا سنتاتن صراحة قمي كايرهم زلوا مورينا مهابي أقدم مجنّا بركزي نمسح استخايدو صفحة مدرخات ميتات عمل تجرايها بوصاون أو دياسبراون تخايدمهم أبزز تصادفوا توم زوسونون بوسانون كوسونو صلوا أكلات فلاين حزب تجراي سراوي تجراي من أسي سيل سروانت استفلا الأكلات زل عالم سكانا كقرب يدلي كابت أبي أجمعهم بيت مختات كسبت ناي كلل نايز بسمعت دليتن بمردة كم توكلت حزبي زحل فوق السنة زل على خوري زلنا مهنون جالس يدلي أفتون قروا استخايدو تحد عبي نجار بتاريخ تجراي من الناس بيت مخري منجست تجراي إذا كان كنت أقدم يلو استمرسه أمونغو جن بتسمع بريترا منيات دوي لصالحه بيت مخري إذا ما تقولوا منياتات يو بزح مدرخة سلستخايدة تجالسي أنا ونجن توسنة نجارات أمت كده ليه نايزي قد دايزي ما بقسي تسمع بريترا دحر خوينات بتاسم بريترا مسرت محدارنا ما نايب تجراي هون مش هاجر زلوا ركبون زوسن زسم معنتي بس سم معنتي ناتا مرحنا ناتا جزانا مسئنا إذا سم معنت جن بفيدرال المنجستي كابس فرس أنا حسم معنتي حاجة جزين تكون أفريسوا بترجع أفريسوا كابز فرسون صنيعي لازم سمعنا بريتوريا بزملكات أو تمثريت زوسان وسانة قدم يلون يكانير مالك قدم يلون يكانير مالك نمت هاي صنيحو ما صنيحي تقرأي كلها بسلام بزته كعرّي خلي كابز التسفى بفلاي ما سال ساي وجن وزلوا سلزونه كحجزنا إم كابز الإمنة تتأميمنا مسواتنا خافلنا كنت أنح سلز وسناي برسم بريتوريا أمياز يكون اسم فريسة كتجمرت اللون يا فريسة كلتشن أسر تحمش تنجمرون يا فريسة ناي كبيت برات عدكي أركو الراقفو بهالتلو قوني أبتقرأي نور وردكي كو سينير توسانة قوني فلستنا كبيت برات أو كلتشن أسر تحمش تحساس ترجع جميل ناس فتحنا غيرنا شو جميل فريس مالتي تسمع عنا زي فتسمت خوين مفرس جميل الله على ملو تسمع عنا تقديد أنت زي بالله مفرس شو جميل جن أقداس مفرسين سو وررتك هرت جراي موسى تمزابلتين أبوت مملاس أو كل تشين عصرت حمشتين أفتنا مجمريا وأنا فتسمت نورو كفت أميلنا تسفاجرنا هون قالت قالات إحنا هون كبيت برات قالت إحنا نفتح من تهزبنا إلنا من تهزبنا حراق وص من تهزبنا خملش ثلاث عامت جرنا ما هذه كابز كفت أمزن ورا الجزية كان تريها 3 عامت الذي مسنا حنا خناتات ناجدده كن لازم حاجز ناجدده نحمقه مخاديو إلا 3 عامتون صنيحنا أنا ماتي لعل 3 عامتون صنيحنا أنا تعجزت سلازدلي سلام بقالي سلازي تركب ولا مسوأتها توسوها مسوأتنا خفلنا دحان كتعرّيا دحان كتستاخليا دحان كنسمعينا كاملو مصباح ما حيشيو ناتو هالي صنيح تنقول في وسانتات عقصات نايتا سمع بريتوريا هم زركو نايتا مازال تزملكات لا علاونتنا زملكات حزبنا حرام وصا زملكات
كلتاشن عصر تحمشتن ده يكون مال شعوك فتصم بنورو كلتاشن عصر شمتونه يتفصمه مسوت أساسيرونا حويتنا أجرم كال فرحتهم كاير نيرو زي أوني كتلي كلن بوليتيكا فلالات فتح سيترف كفيل كام زراونا يتقال نحن ناس لما نتينا قلنا أكون عنده نزاراره عنده ورقة بالعلو ورقتي صح عمت راح عصرت رودا بينا زيفنا ناتوني عالم لغة محور سب أفريقيا حبلت جميل مالي صعب حورات مكسات ياخذ متفلطوا أي من متبلا نجار الله تجراي أب تحتاج زي محدار كنا برا يكون نيرو توسانة ثناثنا في اللايت أسبوع كونفرنس نتجزع محدار أي شيء أب شد الشهور حي أتولير أب شد الشهور حس نام مرزع أنت نويها حد عمت لحرس لست عمتون تقبل يكاد كايلو خيدون نتسمع النت ناول كسباتي توهيلو ناي كستو يتوهيلو أين فلت أنا سمع النت توهيلو بعلي تأوجو نتفرم أكل ود حوحتون أي فلت أكاني توهيلو إذا نوع علوز لا أحد عم تغير له نزو يتسمع النت بترجع جامي فريسيو كاز فرسون صنعي تي قال أي وجن سمعنا تفصم من حرزة فلطوهن كا سمعنا زبالي الله قال كم تقول كو دحان يعري خوني فريسنا هلو مالي يعري خوني عقستي يدلي مصمام يدلي ولا مسوعات ونخفل ناتو هالي خير قال كم تقول ناقدده أي فلطكم طرحان تيخونس بين خاموسانو مجرشوا بين هون دل أي خاموسان زوركم غورو تأزوزو خوينو لو قروا زتجبره يا حد مجلسي توانا نسوي كنا حاورنا نت عايشة زورت جزيام حدارون بيني هم دلائز جبره هوينا مجرشة ساق قرواس كما يا مسيانيرة تهريها بعد مطلت كابوس سجيرو كن كبان عزواني كبان عزواني سيكون كم ستحسين يرسم بريترا ما فتحت هاد كم تسينيرو ناو كبان عزوان ونأثينا لا تسمعنا زي ما في سامتي هونس حدشتي نقرات حدشت معبالتات ناس بتكراينا تصقم زقتو نابز قردك فاء زقتو كم تاتوري وامالتي خوينا لازم سمعنات فريسيو تصانيحيو بتعكس تقراي طرح يصانيحو ابز في الطور مدرخاتون هزون يلعلو نيرو تاهم تقور زلهم زل نزيل سمعنت اللو طولنا يهلن بقى هنسنقينا زل عدل كنتك أمل لنا الناس اللي نحلف نزيل يكون بهزوز قرص أنا رسي نزيل منهم تسفى نزيل له ما وصلنا نقدر زين قبل ما فتحتها نقدر ما زي تمسو أو زين ما يتزبل يصنع إحنا هزو حتى لازم نقدر من سويون نفط مفتحتات أتيمبر حزب دنقات سفت الرجال ناين وصلهم لازم ما رأس ويسوي الكا كم تقرأي محققة تاتك نايم محقق من قد يتجمير زلو كله نقر عصاص يخا أو كسرنا رجيسنا نحلف مالك كم تقرأي نحلف كتفق أو كسرنا إنا ترجيسنا غاليا مفتح ندلل لنا مواصف ندلل لنا سرعة زلو مواصف سئلوا نعقل صبت ناب كاوسو إلى الموتس زي قبرت هنا حاسبك تفكرني أزغنا مفتح زبال الذي أو مجمرة ودبيو حلف نزل له ودبيو سمعنت بريتوريا ونفرم من نصوص الأزغن كافتو دبحو حاتين قدم حساب تسقي تكبرنا كل تقرأي ولا أنت قنا لعله اللي حلف نزل له واحد واحد بهذا تقرأي تمارس ود شو الأزغنا هذا تقرأي حلف نزها ود شو الأزغنا
وكم ودب كم مجمر استمرسه تاسلطان ناب حزب تخيد بحضر إنا توهيبنا تاسلطان حزبيا ناب تبعلو أنو تخيد قال أي من قد سالساي من قد يولان زي بحضر إتوهيبو سلان نتحضر زهابو حزبي ملس اللو مالي تحضر زهابو حزبي أو كيد خيد بيت مغري حلفنتي كم مجمري حزب مريسو بيت مهرون يا منغست خطايش وسينو اي كنا نملينا يسرحنا انه طلع لو قاتنا مالي لازم تحضر سلا تحضرنا حزبي لازم كنا حساب نايم مጫው يكونن حوحات تشكم حضر سلازلو نا حزبي قال يفو لي يكون حزب دلا يغراي تسلطه بعلوانا انساس لزغونت نا بعلوانا نوسدايا لستانا بيت مهري حزك أون لعليا جن كمودب لو سلطان حزبيو حدر زهاب نون حزبيو تا سلطان حزب تأطول من قدي إن هندل زلنا نسخة أنت أتا بيت مغري بيت مغري له تمارس بيت مغري له بعلنا إنه على ما حضرت لنا ونساء تمارس أكاري له زي أون بعلا نايلو على لونة مجلس إتيا حق منقسطاوي سرعات نام مملاسينا نخرج زلنا ناي تግራይ حق منقسطاوي سرعات تግራይ بحق منقسطيات محدر ام منغو تقاريصو نيرو نفت حق منقسطنا نتو نفت كالاونت نتو ناب سرعات نتو ذي اغنا يود طرح كوينا يتنفتن كم تقول لنا بلطا تساتفكم له تدليت نا حزبي توسانا خير خيرنا بيت مخرسات من كويني كلهم مدرخاتنا ياو كله تخاتلومي كابزن اسك ساعه زابي بودب تكايد بسراوي تكايد بحزبي كايد حساب تحتي اب دياسبورا استقبر مدرخات ناي مخته بوليتيكا ودبات كلهم زنور استفلي حساب تهالون وصل بيت مخري ملسي نفس رعاتنا نوتو بيت مرتاد ما كاب تحت جميرا حقاوي كالاتينا حزب تግራይ وسانتاتون فليت انين زنورس دونغي خومي اوينيركو انت هتقور صانيحهم كل غزي حيزخ اغوتات متتي تولو قلطيفكم ناب سرحتو اسلط زوليو ملختي زرخونا سلطاننا حزب ملاس حزبي كاب سلطانو ريحو يصنيحو متفلط وفتا وانا اكزام حدار حزب يلن ناي توصون فلاتات نحن اينا نفلط نحن اينا كيلاتات حزب جن برحق خسمع كاب بوليتيكا تግራይ رحقو ينير حزبي سلاز نافت حق منغست كن ملستلنا انتلو حزبي ناب حلافنت يزاتل بعل وانا نايتا سلطان ناي ماني خون مالك نص يزوسن سلاز تحق منغست مملاس سئلنا حزب طرح يزوسن تكون تتكالو السرارحه وحلافنتات تحتاتنت له بتحق منغست سرعات تصنحنا حد سب بريزيدنت كم دلا يزغبر الله تግራይ ሆይና حد سب دلا يزغبر الله تملس فالكايون تسمع كاي سمعت زي اللي خيد تصوعنتنا من كيدو نا ودي سابا حزب تግራይ يله تكالا تግራይት يلوان تصادفها تقلص انبر دلا يزغبر حد سب دلا يزغبر الله كالوتون حلفتون بتواردكم دلا يم زغبر تحتات النت تطفلوا فتحنا من رقاصون زي كالو كيدو خيدو زقلفلو فتحون كيدا مستا بيت مخريات تأثر تداينت سرعات مثل بيت مخريات تأثر بعلوانا زي ولو كوينو طريفو كن داي قدات يم بعلوانا زي ولو كوينو نا بيت مخريات مو زقدو بيت مخريات زوسنم تناي داينت سرعات مس بيت مخريات كم تكال كم زو سيفل سيرفيس مستناي كابينة تأثر بيت فردي مش بيت مغري بيت فردون بعلوانا زي ولو بعلوانا زي ولو كوينو زورد زدايه ولا عليه يا بريزيدنت كوينو تناي بيت مسرح حسب القسب تتكيو
دو زول حزب بزحت يمزلو أبزا أربع صراحة بيت مخرج جمير طلعنا ممتع جمير ذري أصل زي تكال سل زي نور حزب جمير نصبحت بيت مخرج جمير طايل فتحسي إن إنايل لازم فتح من الرجازون استوقعته فتحي ونيو بزح نجار يقول له إذا نبتزرزر كأت لا يقبانون بس قلنا تجراي ناب سرعات قدام عد حقي عد سرعتها نحقنا سرعات نزلوا تجزاء نوتيني في التي ناب أين أنا أتطلنا ناب حق ناب سرعات ناب كستود خستي كنا تنزي ناب تتكلم المسرح هنا أنا أتطلنا حدا وتا تعقلي لزنا رسلتان ننا بتعشمو ننا بوتو تحق موصي بيت مهرزة وصول معلو يسرح فتصامون نا فتصام مسرح يسرح تترجمون مسا يسرح بب حلاف النوتو سلز نفتات تكلاوي كمن أين أنا أتزلنا بيت مهرزة ماليش بزل راح يكون نبله منكستاو سرعات يستكلل طفي إذا منكستاو سرعات نبوتي مسلو حق سرعة نبوتي مسلو فتحي حتاتنت نبوتي مسلو هسي ننو علوك قاعد أرز قبريتن تكلات ننو علون زقاء تقاعد أرز يولو يعني وين حليف إذا أنت اللون حدنا يتقم إذا حجازي حدنا تمسك راي ولكم ديل كاتمس ديل كازار حدنا سلزل كيهون بتاع مسرح كله قدام أنت اللون هذا كله دمس أقسم عن تلو باب مسرح كله توكل يهلو كله اللو حدنا تناول مدرخي فتر يوعلو مجلس حدنا تناوني نا كل توكل أصل ذلو نا كل تقرأ توكل أصل ذلو نا حارس تايلو نا مناسة له نا يوعل هفتلو نا مهور له كل حرس دك أنستيلو كبابتات له أو أكو هذا لو حنت الدرش أو حنت الدرش تقرأ ترخوا مالك بس حرنا تقرأون من رجاء زي سي لازم اللون بدوهات بس مدرخ زي هالفضح زعوانا يتم مدرخون زي أتم غيركا مفتحتها المساون لأن قد سالم واصونا ناي تجراي دوسون اللي بتاعي لازم تجراي نابز حشة مدرخ كسجاجر صغير مستتسجمنا زم تصاني مفتحت راح يكون تسجمنا إن أمتينايو تسمعنا ناس لازم فرس إن أمتينايو أو أنت اللوجر مفتحي بعد فتحنا تجراي زم أزي تاجن يلا عليهم تقولنا نكاهدنا يرنينا مرس عيب بحالي ولا بحجر وانت عش مجبري ومرس أتزبل سي لعلم مرس عون يلين كالي مفتحي مرس حسب يا طب مرس عيون تتعيشني روسي حزبون مرس عيون لواتنا مرس عيون مرس حسب من قستي نخل دوين نخلني تروح بر العلم مرس أمان نميل أما نقول تحاوسنا يو كم تجبرنا سيل كايش لو كاب عنك اللي يوسي مرس عيون حزرة تكال حزب مرس أبت جراي مكيالي كالو بركر مخلو مرس عنه اللي إحنا هنا حزب تجراي بزوم مرس أيز محدر إنه اللي إحنا هنا لازم مرس ندليو نقلص اللون ونسوق اللون مالتي عبيدي مثلنا مسلسون تجراي هن حزب تانية لا روح عن حمشتن كان ميتس أبتحت ورار أبتحت ورار الله تجراي تقارشة تجراي بمليونات حزبنا متفلتو أبوتي إلا ويتسجدي ويتمزابيلي إذا ترحون يكونن حزونا من يهلون حد كايزل كنتفوق من أي مرز أسئل كاي كايدركم أتفند كنتفوق من هذا تعالى تحدقان آدم إلا الله من رجاء يدلي سلام يدلي تقرأ يوم ملئت تكون الله تشريفها مرز أمانة ما تبتن مالتي تقوري ساس تخيد نتم وررتي نتحاوروا من هذا بقى قريسكم هيدو أو حدا زلنا فتحتي جزء يوم 11 زنورة بعد مرز أي كايد خلي أو أنت الله تقرأ يوم راس مالتي نحن تحاورت يكوننا تقرأ حادقت
هتصنحت تግራይ ጥራሕ ይኮን ካብኡን ላዕሊ እውን ድሌታት ግን ተዋሓደት هتصንحት ትግራይ ክትምለስ ለና ቦታ ስለዚህ ተሓበርቲ ኣይንኾን ናይቶም ጥፍኣት መሳርሒ ዝኾኑ ተሓበርቲ መረብ ሓንቲ ከተማ ኣብ ሓንቲ ወረዳ ይውልዩ ወመረፃ ወፅቡ ግን ናይ ትግራይ መርፃ ኮነ ይኽእል ናይ ተበተነት ባሕባሕ ዝበለት እዚኣ ኸ ትግራይ ትኾነ ስለዚ ቅድሚ ኩሉ ትግራይ ትመስል ኣለዋ እዩ ንሱ ሒዝካ እያ ኣብ ዝኾነ እዋን እዚኣ ቀልጢፍካ ዝመዓራርኻ ኣላ ግን መረፃ ብመረፃ ዝጎደለና ጥራሕ እንተይኮነስ ከም ብሓድሽ መንግስቲ ካብ ምስራት እዩ ሕዚ ግን ዘለና መንገዲ እዚ እዩ ሕጋውነት ዘለዎ መንገዲ እውን እዚ እዩ ዝብል በተሓሳስባ ህዝቢ ስለ ዝብልና ኣይኮነ ቤት ምክርታት ካብ ጣብያ ጀሚረን ከተማታት ወረዳታት ኣብ ክልል ዝነበረ ቤት ምክርና ይመለስ ኢለን እየን ሕጋዊ ኣካላት ይኣተን ሰብ ደጊፍዎ ውድብ ደልይዎ ሰራዊት እውን ስለ ዝሓገዞ ባህል ኣይኮነ ልመሰሉ እዚ ንኹይናት መገሲ ክኾነ ይኽእል ብዝኾነ ይኹን መንገዲ ብዝኾነ ይኹን መንገዲ ንኹይናት መገሲ ይኮነ ቤት ምክሪ ምምፃእ ማለት ኩናት ምእዋጅ እንታይ ይረኽቦ ምሕደራ ምምዕራይ ማለት እዩ ቤት ምክሪ ምምላስ ማለት መንግስቲ ይሃልወና ማለት ሙሉእ መንግስቲ ተሸራረፈ እንተይኮነ ሙሉእ መንግስቲ ሕጊ ዘውፅእ ዝፍፅም ዝትርጉም ትንቡር ዝበሃል ማለት እዩ ዋላ ምልእቲ ትግራይ ትኾን ትንቡር ሲሃልወና ኣብታ ዘላ እውን ብዝኾነ ይኹን እዚኣ መወያሽ ክኾነ ይኽእልን እዚ ናብተን ታም ዕግርግራት ናይ ዓሚ ናይ ቅድሚ ዓሚ ዝመልሰና እዩ ላዕላውነት ናይ ከበር ተመዛበልቲ ናይ መለስ ተባሂሉ በቃ ኩናት ምእዋጅ እዩ ውድብ ጉባኤ ክተካይድ እያ ኩናት እያ በጀትና ይለቃቀልና ኩናት እያ ታዲያ ሱኽ ጠርቅምበል ከምታ ናይ ይትፈልጥዋ ኢኹም ትደጋገም እያ እግረ ይቆርጥመና ኣሎ ሱኽ ክሳዕ ምንታይ ክሳዕ ኩልካ ትቆርጠም ዝኾነ ይኽእልን ስለዚ ስኽ እንተይኮነ እዚ ካሊእ እውን እንተይኮነስ በቃ ስርዓት ይሃልወና እዩ ስርዓት ይሃልወና ምሕደራ እንተሓርሲ ይሃልወና ኢና ንዘሎ ጥዑይ ሙሉእ ጥውዒ ዋላ ይኹን ጥዑይ ዝመስል ምሕደራ ይሃልወና ምሕደራ እኮ እያ ትኾን ዘላ ናይ ውሽጢ ማለት እዩ እዚኣ ከመ ጌራ ይኹን እያ ትኸውን ምስቲ ናይ ድሕሪት እውን ይኸይድ ከምዚ መረፃ ስለ ዘካየድና ኩናት ኣይኮነን ብመረፃስ ኩናት ክኾነ ይኽእል መረፃ ኮ መማሓደርትካ ምምራፅ ሃገረ ትግራይ ኣወጅና ምሕደራ እዩ ሃገር ምእዋጅ ካሊእ ዘረባ ይመሰልና ዋላ እንትኾነ ምሕደራ ካብ ሓደ ምሕደራ እዚ ምሕደራ ሕሸናማ ኩናት ክትኾነ ይትኽእል ይጠቅም ዶ ይጠቅምን ካሊእ ዘረባ ይኸውን እታ ናይ ዝሓለፈት እውን ትፍለጥ እያ እታ ኩናት ተጀመረተላ ግዜ ትፍለጥ እያ ካብ 2010 ጀሚሩ ኣብ ልዕሊ ትግራይ ነይሩ ወፍሪ ትግራይ ንምስኳን ብዘይ ምቁራፅ ትፈልጦ ታሪክ ማለት ይርሳዕ እዩ ዲኣ እኮ ስለ ዝኾነት እያ ከምዚኣ ኮይና ኣይኮነን ተዝመፀ መንግስቲ ኣብ ልዕሊ ትግራይ ወፊሩ ካብ 2010 ጀሚሩ ትግራይ ክባሳበስ ክውረር ክቕተል ክመዛበል ክፅላእ ክፍንፈን ክቐጥቀጥ በብ ዘለዎ ብሃገር ኮ እዩ ተጀሚሩ ትግራይ ናይ ምጥፋእ እያ ነይራ ሕገ መንግስቲ እውን ተጣሒሱ ተጠርነፉ እውን ተኮይኑ ሓደ ፓርቲ ትፈልጥዎ ኢኹም ተኸይዱ ማለት እዩ ንሕና ብልፅግና ይንኣቱን ኢልና ናይ ባዕልና መሰል ኣለና ኣብ ትግራይና ንሰርሕ ኢና ኣብ ካሊእ እውን ግቡእና ክንፈፅም ኢና ስለዚ ሕጊ መንግስቲ ስለተጣሓሰ እዩ መሰል ዓርሰ ውሳነ ዝበሃል ስለተጣሓሰ እዩ መልሲ ዓርሰ ምሕደራ ተጣሒሱ እዩ ትግራይ ግን እምብልና ኢልና ሕገ መንግስቲ ይከበረልና ኢልና ሰኩያ ትበሃል ነይራ ምስ መረፃ እኮ መጨረሻ ዝመፀ እዩ ኣካል ናይቲ ሕገ መንግስቲ ባዕልሁም ይተመሓድሩን እዩ ነይሩ
برد كله سلام كله سلفي ما قارد رخني رؤية تجري سلفي حق منجستي كبر سلامي كبر ذكوي تصاوعي نيرو بحق منجست نخيد سلازبلنا ما ناين بركان ناين جزءان سلازبلنا ناينا اليوم كي تقطقطوا أي يعرفون يوم أتكيت ناينا كم تستاهلوا كنا طفوا منها مدرجات ونا مال كيدا مالتي مجرش لازم أوقس مرسى بس خوني يكون ما قد يهون تفعل اللي تقيلها أنبر يدلني الكمال ولا بزون كلنا بيت مريم مال سيم مالس فلا لا يقال لي كم هزبي ترقي فنبر فلا لينا يا مسيا واسنا كنا محساوي تاي مش قرله تزوزح زولا استقبال مالي ساقي أتا ديمقراطية زوزح زولا ترقفها تقعس ما بأسي تيتقون ولا بزي فلا لا لنا تايز بأس لنا تازل لها خير كان يوم خادية سلازتي نتجري ناي من بركاخ كاب كل تشن عسرتن جميل زنا برأي نافت وقت تغير نافت وقت تغير بعلم زم سبوع مالتي نحنا ما نايم كل خال صراحنا سرينا تخيل كله نايم كل خالي تقرأ توري رامبر نحنا كوي ورنا تخيلون بعليمة توري رامبر زورنا يون يلا لازم مزع بيت مغرب ملاس من الرقبة يلا من تلك قوتي تخاخ تلاق بوط اللي هذا تلاق من قرقني ولد حزون يا وفلت يو ذا بيت مغرب مسمسس زفتر عصوان كباني يلا عصوان كباني أنا حقنا بيت مغرب مسمسس بسراويتي تخويبنا وتخويبنا أنا زي زانين تتوكش الناوني تايره هو مس بيت مغرب زي نورا حزق أي مس بيت مغرب لازم منك اللي زبال أي خوونن هم تفعلتها كوا أنا ودب تتخيلوا وأمرس ويكونات ويسلاميات وهيلا ريهم أهم حلفناكم لا لو نتيل كون وحد يحسو ويسلام ويكونات ويزول أن نسمع ناتو أكاليزي نايت زحاجة وفر مالتي نمثل كاس دوغيت المالت دينين كاخت نبرك تكبر نايز تنبركها التحساسبة كالإدمان يتصلع يبعلوني مالتي سلزي مسؤول الرهب يقول حزون بسلامنا إلا بسلام بزته ياتول أي فلا لنا ين ولا زي أتهلو ذلنا فلا لا بسلام بزته نرأيي نايت ود بدليتكم نايز بدليتكم منجستون سايزن صبارو أي منجستون زي بالسجنا جورو زلوا جن يعنون فلتينا مالتي تاسمع بريتوريا فريسوس كبان عصوان نفتانا يقدم قاليك از جدده نداد حس كاب كلكل على عام غيرل تايرهو مس بيت مخرجاسي حسابنا قنطر يسدد قال ما شغور تفلطينا تزلو هناتات مالتي بسي تايم صراحه قال حس بنداري بزح نقر كاب ترانسبورت جميل مالتي عنا تكاليا مسنوديا متحنديا كلها هيوتنا جزانا أو إلترت أساس ركوي هذا كباون ماله نيدادي تبال بأخ حنقومي هذا تعيشت جزاهم حدارون ببجيت محنا تاجزاهم حدارون على خيط سرح دوم ذا بيلزي كابت كمت ندحركو بنايس أنحن نقدفهم كنا 10 ور حزبها كابت كمت ندحركو ناتو قرار سيامت تكمتي ويفرق يسدد ويجيروي سابز حزور هي ميازيا كبروا 10% تلو يزبال ساب ميازيا مالت 9% يلا زي أنت هاي راهي واس بيت ماري كساقينا بعد وسينو بسر صنيحونيو كرق قنبا قلقاله دو اللي عزي تمرتيتاكو يصول لين قدرات زول عسينو ممر كتماونا توتا تفيز خرزل حكمنا كل سيف سروان تاي بالعيد اي مخسرح تاي بالعيد قلقلوت بعلهم تفلطوا يبقى بعلهم تفلطوا نحن اينا تا سلام دل يازلنا نلي منزلنا نحن نبر بس ودي
ኣይሰምዕን ከይሰም ዘይሰምዕ ኮይኑ ይሰርሕ ዘሎ ለዝ ግደፎ ናይ ካፒታል ገርመለ ዝበሃል ስራሕቲ ደሞዝ ይሓ ተሳኢና ደሞዝ እንትካላት ከይሰርሓ ህዝብና ድማ ኣገልግሎት ከይረክብ ሸቐጣት ፀኒሑ እዩ ስርናይ ድዩ ሽኮር ድዩ ለቃምቲ ናይ ነዳዲ ማለት መድሓኒት ድዩ ኣበለኒ ዓፀፂ ወይ ባንክታት ትፈልጥዎ ይኹም ማለት እዩ ባንክታት ከ ወናይ ህዝቢ ከ ተጠቃሚ ቅርሽሽ ከይትንቀሳቀስ ዘለዋ ቅርሺ እውን ናሓጠጥካ ምውሳድ ያው ወታደር ድማ ተኸዩና ኣለና ማለት እዩ ብድሮን መጥቃዕቲ ያው ትፈልጥዎ ይኹም ስለዚ ናይ ብልፅግና ሕዝቡን ከጥፈአና ይሰርሕ ዘሎ ኣለይኩም ከጥፈአና ያቅም ሕዚ ጀመራ ይዝቀፅለላ ዘሎ ድሮናት ኩሉ ሻዕ ኣለዋ ነፈርቲ እውን ወሲኸን ኣለዋ ሕዚ ዘይነበራ ማለት እዩ ስለዚ ብጉልበት ብሓይሊ ደላይ ይገብር እያ ተመልክቲ ትዛረቡ ከዓ ንሰምዑ ኢና መመሪፅና ኣርዮም ኢና ዝብል መዋዘያ ወለት ሰላም መመሪፅና ወታደራዊ መራሒ ይኹን ብልካ መታደር ከም ቀደም ከይመስለኩም እናተባሃለ ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ፀቕጢ ኮይና እውን ሰላም ኢና ንብል ሕዚ እውን ማለት ዋላ እዚ ኩሉ እናተበደልና እዚ ኩሉ እናሰማዕና ድሓን ብሰላም ሰላም ሒዝካ ኣይ ኩሉ ነገር ዝግበር ስለ ንብል ማለት እዩ ግን ባሕሪ ኢድካ ዶ ምጭብጫው ይከኣል ኣይትኾነን ድሌትና ኢና ንገልፅ ዘለና እስትራቴጂያዊ ሕርያና ኢና ንገልፅ ዘለና ፖለቲካዊ ሽግራት ብኩናት ኣይፍታሓን ኢና ንብል ዘለና ዘተንድር ምርዳእን የድሊ ኢና ንብል ዘለና ኣብ ኩሉ የድሊ ኣብ ውሽጥና እውን የድልየና ምስ መንግስቲ ኢትዮጵያ እውን የድልየና ድሎ ክትምዃንና ደጋጊምና ንገልፅ ዘለና ሕዚ ንገልፅ ዘለና ማለት ከም መንግስቲ እዚ ከይና ኸይና ያው ሕዚ በቲ ሓድሽ ውሳነ ናይ ቤት ምክሪ ካቢኔና ምጥያሽ ኢና ንሰግር ዘለና ያው ኣብ ኩሉ ዝኾኑ ዓይነት ፀበባ ኮይንካ እዩ ናው ካሊእ መፍትሒ እውን የብልናን ናብዚ ኣትኻ ምትዕራይ ክንጅምር ሓቋፋይ ትብል ያ ተወሲነ እያ ኣብ ቤት ምክሪ ካብ መጀመርያ ሓሳብ እውን ነይራ ናይ ሕወሓት ኣይተባሃለን ሕወሓት እዩ ቅድሚ ሕዚ ተመሪፁ እሞ ሕወሓት ኣይተባሃለ እቲ ዘሎ ህሉ ኩነታት መበገሲ ጌርካ ሓቋፋይ ካቢነ ይጣይሽ ዝብል ኢና ሓደ ንሰርሐሉ ዘለና ሕዚ ማለት እዩ ያው መበገሲ ህዝቢ ትግራይ ናይ ኩሉ እያ ናይ ኩሉና እያ ኩሉ ኣስተዋፅኦ ክገብረሉ ኣሎ ሕገ መንግስታዊ ስርዓት ንእቶ ኢልና ኣለና ሕገ መንግስቲ kun ዝክልክለና ኣይኮነን ትሕዚ ርብርብ ናይ ህልውና ድሕነትን ልዕሊ እዚ ዝርአ ኣጀንዳ የብልናን ሕዚ እውን ልዕሊ ህልውና ድሕነትን የለን ህዝብና ህዝብና ትሕቲ ወረርቲ እዩ ዘሎ ኣብ ትሕቲኦም ጥራሕ ኣይኮነን ኣብ ስቃ እዩ ዘሎ ኣብ ጭቆና እዩ ዘሎ ተኻልኦት ዝበፅሑ ዘሎ ብድላት ቆጢርካ ዝውዳእ ኣይኮነን ዝተመዛበለን ተሰደደ እውን ይፍለጥ ማለት እዩ ያው ልዕሊ እንታይ ኢና ንብል ትሕቲ ህልዋት ዝኾነ ትሕቲ ሞታት እዩ ልዕሊ ሞታት ዝኾነ ህዝቢ እዩ ዘለና ዓቕሚ መኸተ እውን ስለዚ ነዚ ግምት ዘእተወ ነቲ ልኡኽና ማለት እዩ ግምት ዘእተወ ዓቕሚ መኸተ ናይ ምእካብ እያ እዚኣ ከይዳ ከይዳ ዓቕሚ መኸተ እያ ህዝቢ ናብቲ ዝተፈላለዩ መድረኻት ዘሕልፎ ግን ኣሎ ጥንቃቐ ይገበር ዝብል ሓቋፋይ እናበልኩም ከምዚ እናበልኩም ናብ ፀገም ተእቱን ኣለኹም ዝብል ሓላፍነት ሕዝቢ ናይ ሕወሓት እያ ብመረፃ ኢኹም ሓላፍነት ረሂብኩም ሙሉእ ሓላፍነት ወሲድኩም ከስቶ ኣትዩና ከስቶ ከምዚ ገይሩና ናብ ትብል ክትከዱ የብልኩምን ጥንቃቐ ገብሩ ኢሉ ብጥንቃቐ ሓቋፋይ ዝኾነት ካቢነ ትጣየሽ እያ ምድላው ኢና ንገብር ዘለና ዘዳለናዮ ናብ ቤት ምክሪ ነቕርብ ኢና ማለት እዩ ንሱ እናትሰርሐ እዩ ማለት እየ ሓቋፋይ ዝብል ግድን ክትግበር እዩ ክሳብ ሻብ ግን ትዘሎ ካቢነ ኣብ ዝሓለፈ ሰሙኑን ኣኼባ ጌርና ነርና ዝሓለፈ ካቢነ ናይ ባዕሉ ኣውፅዎ ፀንሐት ልምታት ኣሎ ንሱ እናሰርሐ ይፅንሐ ኢና ኢልና ቀልጢፍና በቲ ሓድሽ ዝመዓራረ ቤት ምክሪ ብዝውስኖ መሰረት ዝፀድቕ ንሱ ናይ ባዕሉ ምስተኻላት ገይሩ ናይ ሰብ ጥራሕ እንተይኮነስ ናይ ፕላን ናይ ትልምታት ማለት እዩ
نخلو بتشام دلونا تجبري كفتت كيف الترجم تزلوا ناس رح تصنع تزراينا يا وصرح يمزلوا بتازلات مش رح يمزلوا نفط نورمال صرح تأتيه مساي زلوا مركبون ما تبقى خيبات رح تبانس بب بيرو ناتراوكا يا قدمي لهم فلت أصرح سلزغنا نفط صرح تأتي فتح بيروح جورز جبوا نجرات ناتراخبه ما نونكم ስለዚህ ኣይተቋረፀ ማለት ይስራሕ ቀጭል እዩ ባሕዋ ጥራሕ ይኹን ካንት ገብሮ ብሕድሕድ ቢሮ እናተራሃብካ ስራሕ ዘላ እዩ ስለናፍታ ንፈልጣ ስራሕ ኣትያ እየ ማለት ዋና ነገር እዚ ከም ዘሎ ኮይኑ ከም ጣላለ ግን ትግራይ ያው ሕዝቡን ብቐጻሊ ምርድዳ ኣይድልያ እናተራዳዳ ኸ ክሳሕ ዝስራሕ ዘሎ ኣብ ዝኾነ ግዜ እውን የድልይ ምርዳእ ኣባና ግን ኣብ ፍሉይ ፀገም ተደራረበ ፀገም እውን ኣብ ዘለሉ እዞም ፀገባት መስኢልካ ክትሕተሙ ኣይትኽእልን ካብ ቀደም ሰዓቦም ጀሚሮም ምስ ህዝቢ ምስ ዝምልከቱ ኣካልና ተረዳድኣ ኣነ ይፈልጥ ኣነ ስልጣን ኣለኒ ክውስን ይኽእል ኣይኮነን ታዘላ ግዜ ታዘላ ትርከብ ንእሽተይ ፋይናንስ ናፍታ ዝበለፀት ስራሕ ናፍታ ቅድሚ ኩሉ ትረአ ጉዳይ ክትውዕል ምምኻር የድልየካ ካልኦት ፀገማት ተልዮም ካውን ከምኡ ፖለቲካዊ ሽግራት እንተሃልዮም ናውን ከምኡ ግን እታ ስራሕ ናይ መንግስትን በዓላ ማለት ምርዳእ ትደልያ ልክዕ ህዝቢ ትመኽረሎ ዝፅበኡ እዩ ንሱ መሰረት ኢና ኩሉ ኢልና ኣለና ግን በቢደረጅኡ ከዓ ምርዳእ ይደሊ ኩሉ ክሳብ ታሕቲ ሕድሕድ ገዛ እውን ማለት ከምታ ስድራ ማእኸል ንግበራ ንብላ ኩላ ኣብታ ናይ ፀገም መፍትሓ እውን ስድራ ማእኸል እያ ሓሳብ ካብ ኩሉ እዩ ዝርከብ በብኸባቢኡ ንፈልጦ ኢና ህዝብና ተለመደ እዩ ስለዚ ቀደም ሰዓብ ናይ ጉዳያት በብኸባቢኡ ከም ትግራይ ይኹን ከም ሰፈር እናገርና ታዋና ታ መድረክ ፈጢርካ መንግስቲ እዚአን ክሰርሕ መቻች ዘሎ ዘላትና እዚኣ እያ ከመይ ነውዕላ እውን ክበሃል ዘለውን ምስ ህዝቢ ኮይንካ እዩ እዚ እዚ ንክተሎ ኣንፈት ፀንሓ ኣንፈት ዝፍለጥ ግን ሕዚ ድማ ብዝበለፀ ማለት ናብቲ ስርዓት ንኣቱ ስለ ዘለና እታ ስርዓት ተኸቲልና ክንሰርሓ ኢና ህዝብና ብዙሕ ፀገም ይገጢሙ ሕዚ እውን ኣለዎ ተደራረበ ፀገማት ክንደይ ተፃዊሩ እዩ ዝኽፈል እውን ከፊል እዩ እታ መንገዲ ግን ሕዚ እውን ከምቲ ማሊ ኣብ ጎኒ መንግስቲ ኮይንካ ምስራሕ ይሄን ይሄን እናበልካ ንዝቐረብ መንግስቲ እውን እናቐረምካ መፍትሕታት ናይ ምምፃእ ስልካ ናይ ጭቅጭቅ እትይሆንስ ናይ መፍትሕታት እቶም ምንጪ ብሄራዊ ኩርዓትን ጀግናትና ዝኾኑ ስድራ ስዋኣት ኣለዉ ጉድኣት ተጋደልትና ኣለዉ ህልዋ ተጋደልቲ እውን ኣለዉ ክንደይ ፀገም ተሸኪሞም ከም ዘለዉ ይፍለጥ እዩ ህዝቢ ከም ህዝቢ ኣብ ፀገም ዘሎ እንዴት ተፀገም ተኣሊሶም እዮም ክንደይ ከፊሎም እዮም ንትግራይ ክኸፍሉ እውን ድልዋት እዮም ዝወፅሖም ዘሎ በደል እውን ይፍለጥ እዩ ኣብዚ ዝተዛብዐ ነገራት ከም ዘሎ ይፍለጥ እዩ ሕዚ ከም መንግስቲ ንስድራ ተስዋኣትና ጉድኣት ኩናት ተጋደልቲ ዝከኣል ንምሕጋዝ ግቡእ ክብሪ ማልዕሉ ኩሉ ግቡእ ክብሪ ክረኽቡ መንግስቲ ጎኖም ከም ዝኾኑ ገልጽ ይፈቱ ብዝከኣል እውን ፀገማት ንምፍታሕ ተወና ትኹረት ሓቢርና ክንሰርሕ ክንደጋገፍ ካብቶም ቀዲምና ንሪኦም ዛዕባና ከም ዝኾነ ምግላፅ እየ ዝደሊ ደቂ ኣንስትዮ ትሕቶ ገዲአን እየን ናብቲ ወራሪ ይፍለጥ እዩ ትግራይ ንምጥቃዕ ደቂ ኣንስትዮ ትግራይ ምጥቃዕ እዩ ኮይኑ ዓብዪ ጉድኣት በፂሑና እዩ ክንደይ ፀገም ተሸኪመን እየን ተቃለለ ሽግር ግን ኣሎ ማለት ኣይኮነን ከም ህዝበን ዘቃለለ ነገራት ኣሎ ኣብ ደቂ ኣንስትዮ ብፍላይ ብተጎዳእኻ ምስራሕ ዝከኣለና ኣብዚኣን ክንሰርሕ ዝከኣልና ታትከኣል ክንሰርሕ ብሓፈሻ ድሕሪ ዝስምዕ ፕሪቶርያ ብዙሕ ያው ተፀቢና ኢና ይረኸብናዮም ብዙሕ ነገር ቀለል ኢልና ኢና ይረኸብናዮ ነገር የለን ጥልመቱን በዚሕና ክድዓት በዚሕና ናይ ኣመራርሓ ብፍላይ ለዝመፀ ዝኸድዕ ዝጠልም ኣሳጢሑ ዝኸይድ ንህዝቢ ትግራይ ኮይኑ ሕዚ ንተኣከብ እያ ኣብ ውራይ ህዝቢ ትግራይ ንእከብ ብዝሓለፈ እናረገምና ብዝሓለፈ እናወቕስና እውን ነምፆ ፍታሕ የለን ክንመሃረሉ እንተዘይኮይኑ ማለት እዩ ካብኡ ተማሂርና ፀገማትና መፍታሕ
ልዕሊ ኩሉ ህልውና እንድሕነትን እያ ሕዝቡን ናይ ትግራይ ኣጀንዳና እዚኣ ህዝብና ሓራ ዘውፀ ሓራ ክወፅእ ተመዛበልትና እውን ክምነልስ ዕፅዋን ክባን እውን ክነቃልል ተረጊፅና ክሳድና ነብር ይንኽእልን ታዘርገፀትና ንርኢ ኣለና ሰላምን ፀጥታን እውን ኣሎ ሕግን ስርዓትን እውን ገና እዩ ብዙሕ ድብርኽራኽ ዝበለ ነገራት ኣሎ በብደረጅኡን ክንፈትሖ ኢና ውሽጣዊ ዓቕምና ንምጥንኻር እውን ናይ ኩላ መፍትሒ ውሽጣዊ ዓቕምካ ምጥንኻር እያ ብዘለካ ሓደ ፖለቲካሊ ኣብቲ ዘለናዮም ፀገማት ምርዳእ ይህን ምን ኢልካ እውን ሓድነትካ ምጥንኻር ሓድነት ዓብዪ መሳርሒ ብፍላይ ናይ ትግራይ ማለት ሓድነት ጢምና እንተሰሪሕና ያው ከምቲ ንኩሉ ሻዕኑ ዘይንወፆ ነገር የለን ርኢና ኢና ኩልኻ ህዝብካ ሒዝካ እያ ትሰርሕ ንኩላ ህዝብና ሒዝና ማእኸልና ህዝብና እዩ ምስ ህዝብና ኢና ቀሪብና ክንሰርሕ ዘለና ንሱ ጎኒ ቀሚጥካ ዝበሃል ናይ ጥፋኣት መንገዲ እዩ ሒዝና ህዝብና ኢና ሓድነትና ንምፃእ እውን ህዝብና ሒዝና ኢና ኢኮኖሚያዊ ፀገምና እውን ከበድቲ እዮም ብረዲኤት ኣይኮንናን ክንፈትሖ እዚ ረዲኤት የድልዮን ኣይኮነን ሓገዝ የድልዮን ኣይኮነን ብዓርሲ ምርኩሳ እያ ሸየጥ ኣቢልና ክንሰርሕ ኣለና ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ማለት እዩ ስለዚ በዓልና ንባዕልና ፀገምና ክንፈትሕ ክነቃልል ክንሽከም ኣለና ሰራዊትና እውን ብኩሉ መዳይ እውን ክነጠናኽሮ ኣለና ዓቕምና እዩ ካብቶም ወሰንቲ ዓቕምታትና እዩ ብኩሉ ክጎዲ እዩ እንደይ ፀገም በፅሒዎ እዩ እንደይ ተበዲሉ እዩ ካብ መናወሮ ማለት ምግዳል ዘድልዮ መናወሮ ጀሚሩ ፀገም ኣለዎ ብኩሉ መዳይ ከነሕይሎ ማለት ጠንካራ ሰራዊት ሒዝካ እያ እታ ትድለ ዘላ መፍትሕታት እውን ትመፅእ እታ ድርድር እውን ትመፅእ እታ ካሊእ እውን ትመፅእ ሰራዊት ሒዝካ እያ ካብ ሰራዊት ወፃእ ብልመና ብጠልዕ ጉንብስ 20 ወረቐት ብምፅሓፍ ኣይኮነትን ሰራዊትካ ሒዝካ ናብ ሰላም ሰራዊትካ ሒዝካ ናብ ዘተ ንኩሉ ነገር ድሉ ምዃን እያ ሰራዊት እዚ ዝኽፈል ዋጋ ከፊሉ እዩ ኣብዚ ኣብፅሒና ናብ መናወሩ ናይ ምግዳል መናወሩ ፀገም ኣሎ ይፍለጥ እዩ ሕድሪ ስዋዓት ተሸኪሙ እዩ ሕዝቡ ዝኒሀ ልኡ ከለኒ ኢሉ እዩ መንግስቲ ንተጋድልኡ ክብሪ ይህብ ንዝከፈሉ መስዋዕትነት እውን ክብሪ ይህብ ተሸኪሞ ዘሎ ፀገማት ሕድርታት ፀገማት እውን ከነቃልል ሕድርታት ድማ ግቡኡ ክፍፅም ስለዚ ብፀገማት ኣይተሰኮነን ንፈልጥ ኢና እታ ዋና ዕላማ ናይ ህዝቢ ትግራይ ህልውና እንድሕነትን ንምርጋፅ ኣብ ዝግበር ድማ ልኡኹ ክፍፅም ከም ዝኽእል ንተኣመን ኢና ኣብዚ ወፃእ ዕጥቂ ሒዞም ካብ ትግራይ ወፃእ ኣብ ልዕሊ ትግራይ ዝትኩሱ ከም መንግስቲ ክንብሎም ንደሊ መሳርሒ ፀላኢ ትኾኑ እዩ ናብ ዘየድሊ ኣይትእተው እዩ ዝሓለፈ ዘጋጥመና ኣሎ ይኣክል ኢና ንብል ፖለቲካ ኣፈላላይ እንተሃልዩ ያ ከምቲ ምስ ብልፅግና እውን ብፖለቲካዊ ዘተ ብድርድር ንብሎ ብዘተ እያ እዚኣ ትግበር ምስ ፀላኢ ኮንካ ተኩስካስ ፖለቲካ መፍትሒ ከምፅእ ኢልካ ምሕሳብ ዓብዪ ጌጋ ኢና ንብል ኢና ስለ እንተልዩና ኣፈላላይ ወይ ኣብተን ዘለዋ ውድባት ኣብ ትግራይ ዋሓዳን ብዙሓት እየን ዘለዋ ትርፊ እየን ዘለዋ ተዘይለ ኣብኣተን ኣትዮም ክሰርሑ ቃለሱ ይኽእሉ እዮም ተደልዮም ካብ ናይ ባዕሎም ውድብ ሓሳቦም ቀሪቦም ህዝቢ ይወስን እዩ ክበሃል ዘሎ ናብ ዓድኹም ምፁ ናብ ህዝኩም ምፁ ህልውና እንድሕነት ህዝቢ ትግራይ ምርጋፅ ተሳተፉ ልኡኽ ናይ ትግራይ እዚኣ እያ ህልውና እንድሕነት ትግራይ ናይ ምርጋፅ እያ መንግስቲ ዘድሊ ደገፍ እውን ክገብር ነዚ ከሳልጥ ማለት እዩ ስለዚ ሓሲቦም ናብ ህዝቦም ክመፁ መፀዋዕታና ንቕርብ ኣብ ደገ ዘሎ ዲያስፖራ ዝፍለጥ እዩ ብዙሕ ተቃሊሱ እዩ ቃልሲ ገና እያ ከምታ ዝበልና እያ ስለዚ ዘሎ ውፃእ ውረድ ከይሕንቆለኩም ወገንኩም ንምድሓን ኩሉ መዳዊ ቃልስኩም ሕዝቡ ነበርትዑ እየ ዝብል ንዲያስፖራ ሓራ ዘይወፀ ህዝቢ ኣሎ ናብ ቦቱ ዘይተመልሰ ህዝቢ ኣሎ
نمبر برزكم اللي زال يدا قفات له لمون كم تماليز كعلكم كل تسوى مالست كارش تكورو ننصور حزب إثيوبيا بزح سجامات تشكيم يزلو ببخابي بزح سجامات اللوي نسخاتكم أنا أبز بكراي بس تدرر ببدل بمنجست إثيوبيا بس حنا زلو في ليز ولا سجام كتردو تصيت نقبر الناس ترديهم أخذ مفتاح أكلنا يتمفتحون كتكونوا والنسوع قرابتنا هون قالينا حرسب عالم ونحن سلامينا ندلي تا سلام تحقاقيس كيا تا سلام ناي بينات بحال ليلا ناي تقراي ناي إثيوبيا تبحال ناي تخاون سلامي يا كاو ناي فلتي أو كندي هوكة عقر قرين زلو سلام ناي حوار سراحي ناي حدا يكونتن وش تعدون ناي بزحيا تخاوي تقوين ما ناي بزحي نري ألنا إنا تعلم تحقاقيس كيا سلامتي تخاونا سلام كون خاونا كلامي كأله كان مقار نعرف ندقف كتفون إحنا وندلوات حوارنا هنسرح دوات مخنا كتفلتوا صارتنا هتسمعوا ملاش كتفونا نسبة بتعال عليه كم من قستي قدم إلى زعل كويت عند تخرات هلونا عند حنة الفكراي مثل عرسونا الفكراي نايم الرقاسي زي بزوحات وش تعاون قدامهم بدوتات اللونا نزيهم مكيتنا بقدم سعاون سريعنا نسرحنا كم حلف كنديس قامات حلفي عوتات مزقب نيرو حزونكم عوتات من مزقب نلعال كن الروارب كمو تروت حقاقزنا هي مين لنا كل واحدنا ناس تيمنا كبرتاتنا يتقراي والعقيبنا كبرتات ما راسي حاجيم ما راح شيء كريمه كبرتاتنا هي بتقراي ون حلينا كبرتات قالسنا ون حلينا ودباتاتنا ون أتناخرنا قتلن ليتن بمربراب نابز حشة كان مزخن اللي تأمن نوزون كلنا نينو علنا قبون أستواصون نقبر صاريته يقرب زل على ما وكرن جانو سواتنا تقراي تسعر يغني لي تحستات ميدياويين سلت كتاتلو نمسجن ببقوان وزفنو مدبات وين مكتتال سابسكرايب لايك شير بمقبار بيتساب خنم خلو هاناس اتبلو ورئيتهم كنقبلنام ميدياويين